یہ دمرگ نکو منکار زلازمی بمرما گھٹول جہان غیار غیار شی دیوبندی بمرما گھٹول جہان غیار غیار شی دیوبندی بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما کم خوات چیزیں حل تبزہم در رسے گما یہ کم خوات چیزیں حل تبزہم در رسے گما یو اللہ اسرا لرم دہت چان یرے گما یو اللہ اسرا لرم دہت چان یرے گما زخو امتی دا پاک نبی آخر زمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما تو خوے چی ختم نبوت پا ما تمام اے مرتد زندیقا خلیتا اولگو لگام اے مرتد زندیقا خلیتا اولگو لگام زگور عاشق دا مدینی پخو جانان یما زگور عاشق دا مدینی پخو جانان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما یستان مخ کی دیر داوی دا ختم نبوت کڑی یہ اسود عنسی مسلمہ زمان کی دا حضرت کڑی اسود عنسی مسلمہ زمان کی دا حضرت کڑی تابع دخپل نبی لا نبی عبادی فرمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما تا دا انگریزانو ایجنٹ زمتی دا پاک نبی یما یتا تزا ولاڑ بپو میدان کی میدانی یما تا تزا ولاڑ بہر میدان کی میدانی یما خالد بابان وسی یما او نر مجاہد زوان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما زگور خکلک مشران کل دیوبندی لرما یہ ہمز کشمیری او بخاری او ہزاروی لرم ہمز کشمیری او بخاری او ہزاروی لرم مفکر اسلام مفتی محمود پلار روان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما بچ باران نزی قادیانیا مسلمان یما ختم نبوت پا عقیدہ باندے قربان یما
تل بحفاظت زدو ناموس رسالت کوما یہ ہم څوکیدار باطل د ختم نبوت کوم هم څوکیدار باطل د ختم نبوت کوم یمنا در شاگرد پھر حزب اللہ جانی اما ختم نبوت باقی دبان دے قربان اما ختم نبوت باقی دبان دے قربان اما بچ بران نزی قادیانیا مسلمان اما ختم نبوت باقی دبان دے قربان اما ختم نبوت باقی دبان دے قربان اما ختم نبوت باقی دبان دے قربان اما